আসসালামু আলাইকুম রহমতুল্লাহি বারাকাতু। আপনারা যারা আমাদের ভিডিও দেখছেন, আমরা এখন ফজরের সুন্নত আমরা কিভাবে পড়ব এই বিষয়ে আমরা দেখাবো এবং বলবো। ফজরের সুন্নত আমরা প্রথমে নামাজের যে সমস্ত আরকান এবং আহকাম আছে এগুলো মেনে সুন্দর করে অজু করে আমরা মসজিদে এসে ফজরের জন্য দাঁড়িয়ে যাব। আমরা এখন দাঁড়াবো। জায়নামাজে দাঁড়ানোর পরে যারা জায়নামাজের দোয়া পারি দোয়া বলবো। তারপরে আমরা নিয়ত করব যে ফজরের 2 রাকাত সুন্নত নামাজের জন্য কিবলামুখী হইয়া দাঁড়াইলাম। তারপর আল্লাহু আকবার বলে নামাজ শুরু করব। সর্বপ্রথম তাকবীরে তাহরিমা বলে আমরা নামাজ শুরু করব। সুন্নত অনুযায়ী আমরা হাত উঠাবো এবং সমস্ত আহকাম এবং আরকানগুলো ঠিকঠাক শরীয়তের বিধান অনুযায়ী আমরা মেনে চলব। আল্লাহু আকবার। سبحانك اللهم وبحمدك وتبارك اسمك وتعالى جدك ولا إله غيرك. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين. بسم الله الرحمن الرحيم. ألم تر كيف فعل ربك بأصحاب الفيل ألم يجعل كيدهم في تضليل وأرسل عليهم طيرا أبابيل ترميهم بحجارة من سجيل فجعلهم كعصف مأكول. الله أكبر. سبحان ربي العظيم سبحان ربي العظيم سبحان ربي العظيم. سمع الله لمن حمده. ربنا لك الحمد حمدا كثيرا طيبا مباركا فيه. الله أكبر. سبحان ربي الأعلى سبحان ربي الأعلى سبحان ربي الأعلى. الله أكبر. اللهم اغفر لي وارحمني وعافني واهدني وارزقني. الله أكبر. سبحان ربي الأعلى سبحان ربي الأعلى سبحان ربي الأعلى. الله أكبر. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. اللهم آمين. بسم الله الرحمن الرحيم. لإيلاف قريش إيلافهم رحلة الشتاء والصيف فليعبدوا رب هذا البيت الذي أطعمهم من جوع وآمنهم من خوف. الله أكبر. سبحان ربي العظيم سبحان ربي العظيم سبحان ربي العظيم. سمع الله لمن حمده. ربنا لك الحمد حمدا كثيرا طيبا مباركا فيه. الله أكبر. سبحان ربي الأعلى سبحان ربي الأعلى سبحان ربي الأعلى. الله أكبر.
اللهم اغفر لي وارحمني وعافني واهدني وارزقني. الله أكبر. سبحان ربي الأعلى سبحان ربي الأعلى سبحان ربي الأعلى. الله أكبر. التحيات لله والصلوات والطيبات. السلام عليك أيها النبي ورحمة الله وبركاته. السلام علينا وعلى عباد الله الصالحين. أشهد أن لا إله إلا الله وأشهد أن محمدا عبده ورسوله. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم إني ظلمت نفسي ظلما كثيرا ولا يغفر الذنوب إلا أنت فاغفر لي مغفرة من عندك وارحمني إنك أنت الغفور الرحيم. السلام عليكم ورحمة الله. السلام عليكم ورحمة الله. আস্তাগফিরুল্লাহ আস্তাগফিরুল্লাহ আস্তাগফিরুল্লাহ। এরপরে আমরা নামাজ শেষে, ফরজ নামাজ হলে নামাজ শেষে তাসবিহে ফাতিমির আমল করব। তাসবিহে ফাতিমি হলো 33 বার সুবহানাল্লাহ, 33 বার আলহামদুলিল্লাহ, 34 বার আল্লাহু আকবার। আর সুন্নত ও নফল নামাজগুলোর শেষে ব্যক্তিগত যদি কোনো আমল থেকে থাকে তাহলে সেই আমলগুলো করব। আসসালামু আলাইকুম ওয়া রাহমাতুল্লাহি ওয়া বারাকাতুহু।